الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم ٹھیک رہنا چاہتے ہیں مگر میں اس میں فریق نہیں ہوں وہی ہے اور یہ غیر سیاسی ہے انہوں نے کوئی سیاست سے کوئی اس وقت تعلق نہیں ہے وہ تو چاہتے ہیں کہ ایک ایسی چیز جو قانون میں صحیح نہیں لگتی اس کو نہیں ہونا چاہیے کیونکہ یہ ایسی چیز ہے جس کے اندر نہ کہ اپیل کا کسی کو موقع دیا گیا ہے نہ اس کے اندر شہادتیں ہوئی ہیں نہ اس کے اندر کوئی ثبوت پیش کرنے دیے گئے ہیں تو اس لیے وہ چاہتے ہیں کہ ہمیشہ کے لیے پاکستان میں جو قانون کی بالادستی ہونی چاہیے اور جو موقع باقی عام لوگوں کو ملتا ہے اپیل کا اور اپنا حق اپنی صفائی پیش کرنے کا اور شہادتیں دینے کا اور ایویڈنس دینے کا وہ دیا جائے ساروں کو اس لیے انہوں نے کیا حکومت ہو درے کا اللہ ترتیب و شوز دا اور ان شاء اللہ چکھ گامونے پور تک کری دی ترقیات کارون روان دی نور چکم دا دغن زد کار روان دی غم خب ترقی سر روان دی یو سړی عمر کې د غریب سړی په اسپیټال کې علاج نه کېده اوس هغه صحت کارډ وته شناختې کارډ ته ټرانسفر کړو هغه مو شو او نور د بدقسمتۍ نه زموږ د تحصیل معیار د ضلع معیار دا رانله یعنې بیا به په نور د طریقیاتي کارونه به ټول هر څه به لاندې راغلی وي خو اوس هم زما خیال دی چې دا خلک بس محرومه پاتې شو او کار انشاءالله چې